منطقی ولایت جوزجان نچه قریدانی که قریه قومچون افغان دفاع کنشگاه آقام شخریلندن گفایی که نیزنی خودت میشنوی یا نمیشنوی این چی ظلمت این چی ستمت برای بالای یک طفل 9 ساله تو اولاد نداری تو از خود حزیز نداری برای کشی که برای چوکی که برای Assalamu alaikum aziz Müslüman dağlar ve Türkmen Milli Hareketi'nin azaları. Bana Abdurrahman için biller bana Haymay Tasunda akne sereğin üstünde Haymay Tasunda otiz. İnşallah bana kumlar dostlarım ben katlaşıptır. Sağda bana 12 becede şüphele biller bana şurada otiz. Kumlar bana gelip gidip dururlar hemmeleri köp yaxşı nemeleri iştirak edip gelim gidimleri yaxşı inşallah. Ta Abdurrahman çıkınca biller inşallah şurada bağ. Biller evimize gitmiyoruz inşallah. Hatta gelmene bir yanda dursun çıkan dökmene can vermene düm hayır. Türkmenler gelip durun eşten nemeler dosya yarar hem meleniz gelin. Ben şuraya gelip katlaşıp durun inşallah. Gittin ona hayır. Bir hayır oldu. مختوم هستن یک تن از باشندگان ولسوالی چهارگانه اندخای هستم و به خاطری که بندر آقنه را بند کردیم چند روز پیش تقریبا 105 روز شده به نام عبدالرؤوف جان طفل 9 ساله را از اختطاف کرده بود. ما چند روز قبل هم در ولسوالی چهارگانه یک تظاهرات مسالمت آمیز کرده بودیم. در اونجا ما گفته بودیم که اگر عبدالرؤوف جان را رها نکنند ما بندر حیرتان شیرخان بندر و بندر آقنه را بند میکنیم. از او خاطر ما امروز تصمیم گرفتیم که بندر آقنه را مسدود کردیم تا که عبدالرؤوف جان رها شوند. چند روز دیگر این بندر بند تا که عبدالرؤوف جان از دست ما نیاید ما بندر آقنه را بند میکنیم. تشکر. محمدی هستم، یک تن از تظاهرات کننده های قوم ترکمن. امروز روز پنجشنبه تاریخ 23 دلو 1399 ما 72 ساعت به دولت وقت داده بودیم که طفل 9 ساله عبدالرؤوف جان را از بند اختطاف جان رها بکنه و 72 ساعت ما امروز پره شد. اولین اقدام ما ای بود که بندر حیرتان مسدود کنیم و شاهرای مزار شبرغانه و این دو راه مسدود کردیم و فعلا هم بندر آقنه را نیز مسدود کردیم و عبور و مرور مسدود می باشه. تشکر.